نوغانداری یکی از شغلای خیلی خیلی قدیمی ان گیلان بود، معروفیت دارد. نوغان کرم ابریشم از اون زمان گوی جاده ابریشم از چین هر بزاوی بشویه معلومات کنه که گیلانیان نوغانداری خیلی زیادی داشتید. الان من هوی اسمو شان خوشنه نوغان کره وچینن الان بقول معروف کره خوشنه کج پله کره وچینن اصلا برجه نیستم اصلا برای کوبگه حال بگونم اصلا ایتا مراسم دارد. ابجی جان اون قدیم نوغانداری تر یادو؟ آها امی پیر نوغانداری کودی اما شین تلاواری که نشیم که شین جیب وچان الان وشین زامده بیدی وشنم خوشنه کار کشاورزی که کدین بدن کاره بودنه؟ بله داشت نوغاندی جان زوق دیم شین تلاواری کی ابجی اون موقع هاشن ان کج پله حتی بو؟ بله نه پلیتر بو درشتر بو ترتیمیزم بو الان بارانگی واقعه شما صبر نوغاندار بی ابجی؟ بله بی پیر بود ها تیپی؟ بله الان ده شما همه تعطیل بودین؟ مرد پیرم بود سدمیدی قاسمی شما بود نوغاندار خب میره بگو اون موقع یه سری نوغان بو یا تو رنگ بارنگ بو بیده بی سبز بو زرد بو سرخ بو سفید بیده بی اونه چیه بخواه بارا مارا شای بخورده بی تو بی نه بابا اصلا اون نجات و تو بو عشان خیلیشون نیدنه بره عشان خیلیشون نیدنه اوشان نجاتای عراقی بو که عشان دشتنه ده مثلا پیله رنگ نکودنه اون پیله خوری رنگ داشته الان دی اون نجات هم از بین بشو الان هشان هم که دارد هشان هم حتی فیتیه دی او تو اون نجات اصلی نیه عشان ندینی بره اما موقع کشیزک بیم آقاجانشم نوغانداری که داشتنه ما ایتا مشتوشن انا بستون بردم مر جگه بدم مر خوش ما آقاجانشم ننسینه من خوبه مر بنخ مدی انا بستون بردم می کتی جیب جوتون تردم اون بنام که بمانه بعدن میرنه بیرون بارم آقا بعد از مدتی اما بزیم بشیم آقا امی کت دگونیم بدیم آقا می کت دیرین جا حتی پروانو درو پور اصلا بو کدی انچیری من کجا نوغان که بشو نشو بعد من ننسیمه و ورسم آجانشون آنچی بوز می گریه دکبتم بگو کجا که واسه چه بوزی تیکو کدی جیبی جه تابچی کرمی که یعنی درون داره آن یک موقعی تنویت بسه وقتی که یعنی هر فرسه بابای بیرون انا سلاح خونده بعدم پروانه بگو همه بشه بیدن تو می کجا بیلا همه سلاح آویزه بگریه دکبتم یا بزن مصر میجان که ننسیمه آن روش زندگی چطوره بعداً یاد بگیرم انا باید بگوشی بعداً کجا واسه استفاده بکنی نخ کشی بکنی